السلام عليكم صاحبي يلا هبي ونكسن ملك سود ميدك جوتان بل صاحبي الكسر هذا عوي عياره وحسوق هذا دون اخبارات كم بوينا كمال داري هبينك ويقيب كيهين ورك يد بلدك كو ادني ترى عوي من الله دمع سنتهاي وحان ايقي دونا ارمي يقدم بي ارسنال يا جلسي ارسنال وطن كوشي بريانو كل بي عياري سو كوحدة العياري سو لوسي جبينا وركولم بلوفيري عيارت كوح كوسو بحكو حكتا خوف لك انا وعن كوحدي هاد بلوفيري لاعب كي نما بالمر الله ين هبين دب بلاي روتي وحن ايجي دونا ارمها كوه دبال رون عيار كرين كلا رونالدو يا ميسي ميسي ومكان قد ميتي كرا اي رونالدو يا اخبارات كان ايجي دونا ايو صاحب الادو كرنو عمدو سابسكراب كانو سار كوجي لنكو حسوال كورو جري شير تيو لاك تنسكو دي كان ساعتك لعيارو جعل بل برنا مشكينو قرسينا وين سلام صحابه بالعياري وين يقدر انت بقى يمكن يقولوا قالينا انا ادعي ان والله الله يسكت القاضي يقود عن امه الصوماليه كل عياري بانو كاستينا يعاونا انتر بعد ما سن ان من كنت بالغت هدي مدريد اي حالي بارش كو شغليسي او اي سي هرد بالدغين الليغا او سنه كان او سودان وحو سيستوي تون انه هريان halkana caaw ciyaar ba taala ciyaarriyanki hore Inter Milan barti wuxuu aaminsan yahay Inter caaw Janis u haysto inay Milan ka balaysay kuna dabaaldegto Serie A oo Inter kaliya guul u baahan tahay caaw si ay yaani horyaalkeedii 20aad ugu guuleysato laba xidigna ay Inter u soo buufsato runtii ya marka wax weeyaan inkastoo Milan ay caaw diidaya mida oo ay xataa caaw tactikadooda ciyaareed guud ahaan ay bedelayaan si kastoo Inter ugu joojiyaan inay ku kor dabaaldegaan xataa caaw waxa la booli wuxuu socdaa leeyahay inuu ku ciyaaro 4-3 hal formation Leo oo caaw weerar ka dhexla ciyaar siin doono labada garab isbuuca ciyaar siin doona leeyahay Mareykanka yaabiga sida mid kale yiraahdo Bolisic oo garabka ugu jecel badan uu ka dib ka bidhayd ka kala la saari doona ciyaartooga Musa ya still Adli iyo Tijani Hendricks ba khadka dhaha ciyaari door Benasir keedka la gelinaya waxa la kamilay dib u haya Theo difaacoodi ba ganaacan si kaayna waa dhaawacan yahay waliba kulul qurus waa dhaawacan yahay Milan still waxay ku ciyaari karaan rag uu timoro ku jiray difaac iyo Kabi mid liraadiya Calabria iyo Theo Hernandez alay hal Milan waxay rabaan caawo inay joojiyaan nimanka inay ku kor dabaaldegaan bayram runtii xilli laakiin Inter Milan already ciyaartu uu ciyaaray ay ka helaan ba ay siman kor imaana waxaa jira Inter Milan safkooda ciyaariyan ka tirsan ugu yaraan 9 ciyaariyan oo already Inter Milan kor imaadeen gol bakale liba jir runtii ya marka waxa weeyaan Lautaro Martinez ba ah ninka Milan goolasha ugu badan ka dhaliyay runtii sidoo kale 8 kale ciyaaray Inter Milan ba kuwan gool ka dhaliyay Modeni caaw Inter horyaalkii 20aad bay rabaan Lautaro Martinez isaga Rosiner wuxuu ka dhaliyay 8 gool walba ayaan tan gool ka dhalin Martirian 4 gool buu ka dhaliyay Milan 3 isagoo Inter hal isagoo Roma raga min laba ka dhalin waxa ka mid ah Kan iyagu soo ciyaari jiray De Vrij Fratesi ya min hal waxa ka dhaliyay rag ay ku jiraan Di Marcao Turam Barella Sanchez ya walow Barella Sanchez ay Cagliari u dhinays kaga kala dhaliyay runtii Lautaro isaga kan Milan waa laga badiyay runtii oo shan gool hal baa lagu garaacay waliba ciyaartan Inter Barcelona awood badan oo shantii ciyaar la soo dhaafay Milan garaacaysa runtii marka derbiga caawa waa kulan la isku hayo warkii doona kulanka caawa Janis wuxuu istaa leey Milan ugu kor dabaaldeg Milan ay diidantahay caawa waxa la fiican tobanka min Rodi Mwaka todobaadkana derbiga Milan Inter caawa wuxuu ka bilow yahay isbuuc ciyaarada oo halis badan Arsenal Chelsea la ciyaari doonta habeen dambe Everton Liverpool baa isbuuc ciyaaraya Juventus AC Milan baa sidoo kale ayna ciyaari doona ilaa isbuuc dambe wax lagu gaaro Fenerbahce iyo Besiktas baa ciyaaraya bis Sevilla Napoli Roma Sporting iyo Porto Arsenal iyo Tottenham isbuuc dambe ya waa todobaad kamal daariyo ka bilaabanaya isniinta caawa waa ka iyadoo habeen dambe ay Arsenal iyo Chelsea ku jiraan saacad ugu dambe Pochettino baa ka hadlay shirkiisa jiraayid waxaana ka hadlay dhaawacyada Chelsea soo wajahaya FC Hospital isku ogtii maalin kasta wax la dhaawacnay kulan ciyaar kasta kor waxa hatta Emil Balmer baa dhaawac soo galay mid kale Arsenal waxaan ka yaabanay ciyaar walba oo ciyaareysa kooxda ka soo horjeed u fiirsada ciyaariyan baa loo dhaawacaya marka waxa sidee laba arin baa jiri karta waxa mid tahay warmiyo taas ku cadeynaysa asan ciyaartay badin doonto mid kale inuu horyaalka leeyahay moodaysa Arsenal ay qaad anaad kadan ka jijibinaya waa u fiirsa ciyaar walba Arsenal ciyaareysa kooxda ka soo horjeed waxba ka maqan isbuuc dhaxdaas isbuuc markii ciyaaris ninka ugu miisanaad ugu loo istil maqnaa walow laga badi Arsenal wareed todobaad ka warbixin la ciyaaray kun iyo ninka ugu khatarta badnaa aan dhaawacnaa kaasna uu dublis soo ganaxnaa haddana bal markii dhama ee Chelsea nafta gelinayay ee Bernardo in qaabeynay qurxinay yaa maanta oo buujisin leeyahay walaa xaalka ma fiicnaa wariyana galabta laakiin bari aan xaalkiisa ogaan doonaa yaani tababar ku dambeeyay Saudi Arabia lagu ma arkin Balmer Balmer ma dhaawacno laakiin Griezmann dadkan ilmahan ay Europe ta jalaato jalaatada ku dhashay runtii yaani ma tamay lagu koriyay
وأن حكوانا يعني ما تخانا يعني جريدا يريسك وجيفنا يمعنا داوع معها لكن إنك يو علي ما أنت وبرك مسوخ يقولين تكتاجا جلا مركا وحيري توبره ما أنت وحن كلها معيارك رو لكن بري وأويان وقيمين كرا ورحال كيس يعني معنا أولي في الشرطة بان هاي سنة أولي جانس وبمين دموقع عيارك رو لكن إنك أنت وبرك مارا سعود بي حتى قستو يانا حال كيس الاسنة اللي إيجي الويرونتي كونكو هو مخيا با مركا إفسي عزبتا لي يا ساسا ورك سويرا مركا أرسنال وخيا بنا آنيقا هل تتهم اسبوع دب العيار ربتنا كو الله ادوغي او شوب الدفاع او دمد من كعياره غورا لسي جي بي و سدح اسبوع مالانا مركا ارسنال كوخدا كسو ورجيد ولو جيبينو سدا ان عيارته بدنتا ان ايغو يعني كوخدا اديغا دد ارغتد كوخدا كاسو ورجيد لو سي جيبينايو لو دااوعايو روزل غازينايو واو لو مغولا ولو فودينو عيتا لو فودينو وحان دها وخبا نجيرو دها يا ارما يعني وقتي كو ولاد ليدahay يا وركاس ميل كوسو قرا بوجتينو مركو حويا بالمرو كشكيلا كوانا كدون هدو يمان دون ساعة سوء أدن ورا قوستا حتى وحوالا قصو الشيقية حلي طوبرو لي كالس جاكسون حاقا دمو اسبدالي دونا لوك دير كان وحما ترا قول خساري اسبدنا وعلي مر بطايريدو وان سينيا وكا نيكا هادا بالمر كان كهالين وانينا عيارياهن ان عادي سيكان وحو كميديا سيداح دا عيارياهن قولاش وقوب بدن كله قلي سيسكان هاريكين وحو كله قلي هاي أفرتا قولي تولي تمزدح وعاوي إما بارتكو إن تولي سغال عاوي بل مراسشين تولي تمزدح عاوي واري كان عنو قاير عنو قماهن وفرخ واني كان نجل سكو هاي هاد ديوك مغاين الرياضو معارض قمر محيفاري غاني واسكي جيفانا يعني وكا أنتو المجد إلمي يركح تا المرقح الشونا يكو بنتا ودال دقاء دقاء لو خفصانا مركع عير تيوار رضا دماتي إلما سيويسك الغدو ديسانا كور ملح لا قلع كور يا وحامد عم باري نقل رادو أقبل نهار وحير عنقاني وحير محشود ويان برو معناه يا بلا حشود ويان بولي رونتي وحير حتى عيار تصوب بالله والله دحبي قالت بدلك سوق قلي عيارته وحن واحد كبدل أسكري قيسا كوحا كود بالدقي معناه أو يا وكو عدها بتوال رونتي مركو حولي يا هاي نينكان وحولي يا هاي ونينكا وقو حشود كدرب بولي وليقا أركيس ولي هريال كينو خروح بدل بونوغا عيار يا يا وكل حتى عيارتك ما دون صوب بالله مركز بعد سجد بالدقي ساعة ما كويلي شيء رزق حتى الفعل تمام معناه يا ولبا كويلي شيء سو حلي حتى جول كز إذا ما تكمل لين فمن جسر نسيت حلقة كياني هلا في ريموتاي حتى تعرف شو هي قوان جول سفرات حتى إن فار وكو خال دمي وواك وعيلين فيري وين بساك لوك تيسا ماشي تعال ويل كان كلام وين تعال يعني ولبا لوك تبون بساك بهوري سيلا يتاعين أنا جول كز جول عدو يام بيلين تعرفش مركز مانشستر إلما والله خبت ولاين كان دقو خمسة لكن إنك استوتين هاج يعيرتوك مانشستر أي خارج الدفاع يعني سيد مقوي وكذا لا رأيك محلة هي أنا قاعد جنب شبليدنا اللي مدوره قاعد جنب شبك أمو قتي أوكي ما أنا قاعد أمو قن ولا كون كح ريال أمو قدام بروي ولو تينا كوف أنا إنه مانشستر تي حتى بريج هرا حتى أي سنة سمين يجوا أي سمين يان يعني الله بس نسوي تفين الجاري نور مانشستر تي حتى أو هرا أو فرغوسون وتخطر تمن دور ثمان سنة وقعدت إنه يصدح فينا لي مالان يا مرك أنا هو بشغلين نور مع مانشستر تان قلب تعب أساس ميسي ولا فرناندز وخبا إن يعني كان يجبان بني جودي حالي هم تي هذا وني جبسيه ولو لكن أي سوق بين مرك نين كان وحتاجين هاي وح بهدي اللي هذا مجرت ولا يتنها يا مانشستر تي وينيت يا ثمان سنة كور كري استح فينا الجارتي ولا سد حجار لا فينا الجارتي ثمان سنة نحن جودي هذا أنا إذا كده الله وصلنا الله جارينا أنا وعف ما تخبي مولع معناه مرك إن الله ما أنا مض أيام مضنا ولا معناه عايد إن قد ودي محيط واب بدني مانشستر تويز ببارني جيو فرغوسن كوحدي سي لبا دي كنا يا لبا كوني سيداح دي لبا كوني أفرتي أفرتي شنتي لبا سنة سوحيها أي فينال قارين فكابا حتى سنة كدي بدانا مركا لبا كوني حدي بيهدان فينال قارين ولو لقا خادم مركا هزدان بي مركا مانشستر تويز ببارني جيو واتا ولو يونايتد سيداو كلا ايكو قول درستين إن أي فينال كقاران ترتن كان انتو بحيسي لبا كوني تدوبا دي تميلح دي فكابكا لكن مدداس ونين كان إذا بربر ليجا يو ما ينادو حكوا جولستي أفر برمليجا حكوا جولستي رونتي مركز ساعة على كابتي فرغوسن على كشنا معنا مركز عادي حلو حكوا خارين يا ورا مانشستر تي حتى فرغوسن وتي أنا كنا عارف ما تخطو كله هي إنت زمان سمعين عم بقول كل جدار رونتي واقع ولو ورق وخارج الشيء جاي يعني تينا مر بين العيرين دونه على شر روحه خبا تينا إن العيرين دونه حتى هدو إيه فكاك بوخ هذا مانشستر يونايتد ميكي أنا وتعني هاي استل وحنون هاي ومينات أي تقول له كحدا وويني ودن كان بولي رونتي كا وين مركز دولي سنة ولا نكا واكا وقاعد أنا مانشستر وكوش وكوه الله يني كان ومانشستر تاسدح بقول كنت نسيت شوط لقو توري لبقى كل عطية فريت لوجو جو كوك إنجليز كلا جاي عيار جدود ويران كوه كسيجا كبدن أنت شو لوجو من سنة كان عصب مانشستر عدم لوجو من كوه إنجليز كلا عيارة بل في حالة شو لوجو من سدح بقول كنت نسيت لو ترى تيجا كبدن يلمها يركا مركا واكا ميدك كلا أجو
كلاسيكو دي حالي كديب ومدريد اي قولي ستي تان إلا بكت مسالك قولي ال كلاسيكو هل عيار حتى او براجل قلي ملا كورو حاس وي كلاسيكو إنبا عادي ماهان إياه إنبا عادي ماه ال كلاسيكو وكولان يعني أن عمدي سلهي سكرين ويا رونتي يبال فيري ميلان كان براجل القولي با مر مر ليفا بولي من جرس مكي عرس مارت براجل الور معنا يكوحو غار مكيس العيار يعني ال كلاسيكو هل درونا بلما قلي تان إلا بكت مسالكي وقول لك هبضي عد وما بديني سواكها وانا كلهم كعالو بيرغام بلدي يقول كسي لباتني كوات تمنوا عاوي سيسن كان سيسن في عبو قاينا كلاسيك لو كلهم يسوا غاميي وعويان عجائب ويا وانا قول عليها لباد لدي غولاش بس سيسن كان سيسن كي سوور انبا عادي ماهن قول لما انت زيدان كان ويليغيس كلاسيك بو كان لي سوادي ما دي كودا واكا ميد كلا فلكس قول دري دحد كان دغنت ويليغيس مدريد نو غراعين حفدي سياره سير هالان او كلا ويان ويليغيس جول كمان دال مدريد صباحا كان ويليغيس ما غراعين دال مدريد و كور يماداي كلما غاريا 11 عيارات سال جير ولا غبدي لبنا براجو لا قال رونتي marka waa ka waa ciyaartaasu ciyaarta ay xalay isku horimaadeen rag dad oo dhaxaysa 22 sano jir waa la minimaal 22 sano jira ee lug madrid 22 sano jira 22 sano ay u dhaxaysa labadan in xal isku horimaaday ee ciyaarta isla ciyaar rontii waxaan rodrigo qaba inaanu marna doonin madrid ka tawayis waxaan rawiray waxaan rajaynayaa wuri mustaqbalkayga inaan madrid si joogo mar walba yani inkastoo leeyahay imbaabe baan shii smir kan bay sameen ku yelaaday niga wuxuu leeyahay madrid ka tagay marabo hatta vasquez ka khatar tabna xalay wuxuu sheegay inuu riidisay tahay inuu madrid u siiciya inuu madrid u ciyaaray waa baray u leeyahay runtii waan mustaqbalkii ma garanay wax dhici doona u leeyahay runtii si ka xoga saaraya asayshiisku wuxuu dhacaya joon waa sida najo kale isagu kooxdu ka baxaya madrid waxa rajaynaysaa yani inay haysato ninka kan laakiin wuxuu go'aan lama gaarin waa ninka xalay angelotti uu amaanay waa ninka uu yiri fucking legend ba tahay bellingham sonigan waa ninka goolka xalay caawiyay gol laliyay rigoora keenay markaas uu wuri jir bilaga wala fucking baa taa lejera ya amaan la maro macna waa doonin saaxibka ku dhahay waara kanu warakan waa ay baa taa inuu dhahay macna macna wax kala taale lagu wada macna am lagu cayno macna ya waka calay xal timber arsenal wax leeyahay wuxuu u safray baa leeyahay runtii ciyaarta arsenal kula tan jirada ay blackburn la ciyaari doonto runtii saacadaha soo socda waka xilli club uu leeyahay connor bradley waa ciyaariyahan في عام بولي رونتي واو بونا نغي يرسير وويل بانيجي سان كاي ابني يا لكن حولي هي دو رونتا وحي تاولي عياري سي ارنول وكلا مجير ويا معنى با وحي لي ان ارنول برادلي معنى مستقبل في عاني ما ارنول اتها انقضان لي وحير برادلي في عاني هاي وان لعني ورو بانيجي سي لكن ارنول مكتيس مكشكر ورو عنو قاسك ارنول لما قاري كرو ارنول كبوليزيوني دي قولاش لان لي وحير جيمي كاراقر ارنول مركا ارتو كلها دبرور او دمدد كو عيارات مودي ساور معنا رونالدو ميسي طلبات كان رونالدو ميسي وحو راليا جول فانتاستيكا ولو جول بو عاوي هدبا رونالدو يا ميسي ماركس سواريز وفرقا يا ميسي واتكا وحو غاري جول كي سي سديد بقول استناد اي ويس عيارة سو رونالدو نحو مريا سديد بقول اي طلبات ميو مريا مي سديد مي ملاس ادي سال بقول اسوال مر روان اسو وحو ركون جول بان روان على اي حال لكن ميسي وحو كو قادتي سديد بقول سدون جول ويسن كو دليو كون يا كنت لي كولم بكو قادتي و بقول كون كير كريستيانو تي كو قادتي نو كو دليو سديد بقول سدون جول رونالدو وحو كو قادتي بقول كون بقول كنت لي خيار بكو قادتي مركو علي ميسي يا كرم كا يا رمد فود بال لي رونتي رونالدو سو استاتيك وحي ليين سديد بقول يا سدون جول جول كلمه لو غارو رونالدو وحي كو قادتي يا كون بخل كتيله ميسي حكو قادت كوني كتيله وبخل كلن كير بميسي كو قادت بان ليرونتي انو كبتا غيشت وانا ميسي كو سوله او تون جول جيره ليرونتي انو اولريدي اسكو قورو اول تايم عييريان كو غولاش بدن تر ميامي يا او waxa weeyaan hegooyin ba taariikhda miyaan ugu gool badnaayo la sagaal gool dhaliyay bar nin jiraado campaign latishan meesi latan buu soo maraya daacad waxa weeyaan meesi already argentina ugu gool badnaa ciyaartooda taariikhda america ugu gool badnaa xulalka sidoo kale يا حدا انت وصل على رونتي وكا صاحبي روح انا دي لاي نبت قليل